والله رب غفور كثير المغفرة رحيم ربي رحمن نساب اللاتي والله رب غفور يغفر الذنوب لعباده يجو غفور الرد براف سيف دويسا ديليته ديليته سي دويسو سيغله كاميران كي كاسبو ungodu ربين ورسلا harkaa qabu harkaa bachiisa warra silaa waan ati goote san gartee yaa rabbi ittiin deebi waan san gartee keessaa na baasi gizee teette nama moobaayil kee keessatti gartee seef godhee taa'u harkaa kuchisa rabbiin yaf'alu maa yashaa akkana godha ghafuuraa tana si ghafuuruun tana sii galteeti yasturu zunuub jechuudha dhaq sigalee dho'isuu sirraa idan warra kaameeraa harkaa qabu warra si waraabee gartee poostu godhuudhaaf guyyaa tokkoof eeggatu harkaa moobaayil sana harkaa darba rabbiin akkasitti gartee si sattaraa jechuudha si fuura. Tanaafu ati gartee yaa rabbi jiitu bakara dhuta fiiga joollatti badii dalaguun yoolamtu beektaa yoolamtu yaa rabbi sigalee wahaakada abba sigalee wallaahu rabbiin ghafuurun rahiimiin akkasila ghafuur ka dilii ta'e sii dho'isu rahiimu rabbi raamata sii godhu jechuudha sigalee warra gartee kaamee wanni kee harkaa qabu moobaayil duraa balleessaa ammaa hoo sigalee iskiriina lafa darbeetuma zeeroo godha rabbiin yookaan immoo moobaayil sana hattuun fudhatti. خلاص كان ما بيرا أركبوا ولدت فورماتاتي هفورة فرتت هفورة فرت ربي سياستر ربي نوازتر يا أبا يا جرخي إن الذين يرمون دفته جاماس دفته سيقوله إن الذين يسانون يرمون وري دربته يرمون بمعنى يقذفون وري دربته وري أدبا كمنه إن الذين يسانون يرمون وري دربته المحصنات دبرتي قرتيت قليلة قليلة جيلة دبرتيت قليلة دبرتيت قليلة الغافلات تواتك صلاة سيملي إبادة سيملي علمي برچو ملي سيغلي إيه ذكري قدو ملي تزينا الرواتك قبان قم أبلي سولا ميلال مي ورخنا المؤمنات جي ربي سبحانه وتعالى تإيمان قبتو إن الذين يسانون يرمون ورخان لا لدو إن الذين يرمون ورخان ورقرتي دربت دنيا رت الذين يرمون المحصنات ثم لم يأتوا بأربعة شهداء فاجلدوهم دنيا رت سديتم تمار ورق أسفيقون دنيا سن آخرت توان سانيتي الرحمة خنو آخرتس دنيا تس كتات آخرتس كتات إذي بداية سانيكت سيقولي إذن دوبا إن الذين إسانون يرمون ور دربتو المحصنات دبرتيت قليلة الغافلات تواتك كوبان كمنة غافلة ديني سيمالي صلاة سيمالي تفسير برچو قرآن قراو سيغلي إبادة سيغدو مالي غرتي ذكري سيغدو مالي وان زنا را كوبان كم غافل يچو بدير را حرام را زنا را غافلة تاتي تواتك كوبان كم المؤمنات تربتي أمنت تإيمانك قبت المؤمنات يا رب سبحانه وتعالى لعنوا أبارمني جرا وري غرتي دبرتي كل كل كناتنا زنا غوت جي دربت لعنوا أبارمن في الدنيا دنيت إن يخابا سبحان الله لعنوا يا رب سبحانه وتعالى يلعن ني أبار ربي سبحانه وتعالى لعنوا أبارمن في الدنيا دنيت والآخرة آخرة أبارمن دنيتي سبارمتي آخرة أبارمت هاي جاي بابر نجاي وني غوتي مالي سيغلي وبليسو warri gartee abaaramu kun warra ajaa'ibaa warra addaa warra dubartii gartee tana ni beeynaa miti yootis tun naguma ijaa uffatti malee waan isin dalaytu maaliif beektan immoo ragaa nama afurii wajjin qabu inni agarree sigalee haweenyu siime hawoo kiyyaa tokko hojii deemtii waliin beektanii isin isaanii wajji gabbee agarree wajji gabbee agarree zinaa gooteedha bakka isaanii wajji gabboo agarree zinaa goote يا أخي نما جلن دديمين إيس نما خنا قرتي نما خنا الرادة بقول قال لعنوا في الدنيا لعنوا أبارمن في الدنيا دنيا تنت والآخرة آخرة أبارمن ولهم من ليس نفته عذاب عظيم دار الدنيا دار الآخرة عذاب قرتي عظيم عذاب قرتي قد إسانيفته عذاب قد إسانيفته ورا قرتي دبرتي مؤمنة ها دبرتي مؤمنة يجو المحصنات قليلة قل كل Waa takka irraa gaafilaat waa takka quban qabne warri darbate. Arkachuuf ta'an hisaaba isaanii jechuudha. Akka Aayishaa jechuudha. Ummul Mu'miniin radiyallahu anhaa. Akkas. Yawman guyyaa tashhadu alayhim alsinatuhum. Guyyaa gartee arrabni isaanii arraanni isaanii gartee ragaa isaan irra ba'uuf ta'u. Yawma tashhadu alayhim alsinatuhum. Waan jedhu Rabbi subhaanahu wa ta'ala guyyaan sigalee guyyaan gartee dubartii yarmuuna inna alladhiina yarmuuna almuhsanaati alghaafilaat almu'minaat annahum mal'uunuuna fi ddunyaa walaakhira duniyattis aakhirattis abaaramo lahum azaabun aziim yawma tashhadu alayhim azaabni guddaan isaaniif ta'u guyyaa kami yawma tashhadu alayhim alsinatuhum guyyaa gartee arrabni isaanii ragaa irra ba'u وأيديهم harki isaanii ragaa irra ba'u وأرجلهم miilli isaanii ragaa irra ba'u بما كانوا يعملون waan isaan dalagan waan jawlaan rabbiin yawma tashhadu alayhim alsinatuhum guyyaa arrabni kee ragaa sirra ba'u وأيديهم harki isaanii ragaa irra ba'u وأرجلهم miilli isaanii ragaa irra ba'u بما كانوا يعملون waan isaan dalagan. Subhaanallah subhaanallah. Maal jee rabbi subhaanahu wa ta'ala cal godha arraba kana cal godhe arrabni kun ani hin goone nuti hin goone rabbanaa maa kunnaa mushrikiin antun antun xiyyaa miti. Sigale duniyattuu ni haadaa akhiraa baa maal jettaati namtichi gartee rabbi duratti haadu mushrikni rabbanaa maa kunnaa mushrikiin jedhu yaa rabbi beeymagan nuti takkaasitti qindeessineen beeynu jaan ka gartee rabbi asitti waan biraa gabbaran dirree qiyaamaa irratti rabbi biratti fuula rabbi dura dhaabbataniirra yaa rabbanaa maa kunnaa mushrikiin takkaa qindeessine nuti sitti. Namni rabbi dura dhaabbatee kas jedhu maalayyaa ilma namaati. Haayine alsarraa'uun beeymagan anaa miti. Sigale yoo fedhe feetoo shooppingii jaa yoo fedhes maal jaan maarree shooppingii jettan san. Sigale haayi tana narratti dalagan. Tana narratti wanni godhan. Akkasuma jenna gartee. Duuba dubbii ajaa'ibaa. Waan jee rabbi subhaanahu wa ta'ala al-yawma nakhtimu ala afwaahihim. Wayita inni gartee an kanan goone an kanan dalayne takkaa beeymagan gizee inni jee ayyee ati hin dalayne ragaa eenyurraa barbaadde annam tokkorraa ragaan barbaadu hadiisa yaati bar sigale ilma namaati arnam tokkorraa ragaan barbaadu eenyurraa maree khoflatti gallakkise rasuulli salawaatu rabbi islaamu alayhi kunnaa inda nabi saa sallam Anas ibnu Maalik waan jee kunnaa inda nabi saa sallam gaaf tokko ergamaa rabbii bira taa'u jirraa jee fadahika jee hattaa badat nawaajizu hanga gartee afkarroo isaa mul'atu kakakakaka jee khofle ergamaa rabbii thumma qaala waan jee atadruuna mimma adhak waan inni irraa khoflu kana ni beeytanii jeen qulnaa allah wa rasuuluhu alam rabbumaa fi rasuulaa beek qaala waan jee min mujaadalati alcabdi rabbahu yawma alqiyaama gabrichi gaafa qiyaamaa rabbii mormuu isaa kanaan na kofalchiisee jee fuula rabbii dura dhaabbatee mormu yaquulu yaa rabbii لم سيقول ألم تجرني من الظلم أدي ظلمي را غرتي سنزل من جنة أتي سنزل من جنة يا ربي إيه أنا من زلم أتي من زلم تومي إيه سيقول ظلمي را نجينا نغوني إيه سيقول يا عبادي سيقول إني حرمت الظلم على نفسي جيب ربي سبحانه وتعالى يا قبرو تخيّا أني قرتي حرام قول لبوتي يرتي قرتي ظلمي وجعلت بينكم محرما خلاص ألم تجرني من الظلم ظلمي رانا جينا نقول إيه فيقول بلى فيقول لا أجز قرتي علي شاهد إلا من نفسي رجانم تكون قبلون ولا ملائكات يتيس رب دون رب ذكر جابر ولا ملائكات يتيس ولا مالي ولا قلب ولا قلمي ولا برودا خنو فيديو دا خني سجل دا إنكبل رجعتك كون كبلوان إلا من نفسي ربوتي يا ملك أها أما ربوتي يدراني كبل ترجع إيه إنكبل سجل كفى بنفسك هاي هاي خنو لبوتي لبوتي كسر يوسر باتيو مين لا تلو أني قرتي لبوتي يا ملك إنكبل خنم تك كون كبل كفى بنفسك اليوم عليك شهيدا سيقاله وبالكرام عليك لا دوبا غارتي أچمتي فيختم ربي سبحانه وتعالى أفاني چلجي جان أفاني أفاني چلجي أفان چل زم أكمل ما زي بارا چوفيت چل أفان حركات دوبت Gaafa kanaa kana godhee, gaafa kanaa kana dhungatee, gaafa kanaa akkas godhee, ala miilli kophaa ragaaba, garaan kophaa ragaaba, gurri ni dubbata, ijji ni dubbatti, funyaan ni dubbata, ilkee, hidhii, cufti takka takkatti ragaabaan. Akkana arraba gartee deebi'ee irraa ban. Hayyee immoo awoo maal minaa nagarno hay nuti isin baasuufin ani gartee kanatti mormu jira isin deebitanii narra ragaa baasanii dantaa keessanii gubadhaa gaa. Si galee maal jee Rabbi si suuratu Yaasiin al-yawma nakhtimu ala afwaa'ihim jee dhaggeeffadhu mee al-yawma har'aan tana nakhtimu ni daboolla ni cufna. Si galee ga ni qollofna ala afwaa'ihim afaan isaanii watukallimunaa aydiihim harka isaanii nu dubbisa. Harki amma dubbachuutti hin jiru. Ishaaraan agarree gisee dhaq irra gootee maqaa kee waa cufaa hojii bikkaatti dhalattee fi guyyaa baatee fi cufa gaggoodha abbaa kiyyaa. Si galee harkumarra keessatti harkumarra kaayettaan. Ooti takka as hin seenne ayi bee maganaan hin seenne. Ante algabaa miti agar ayi algabaa hin seenne boon. Ishii asirra kaaye. Dharak kunoo guyyaa akkanaa seenee gaafa akkanaa kunoo laa footoo isaa gac. Hada maal adayyaatiiti. Yaazu darbaa akkasitti darbanii jechuudha. Si galee hin barbaadan warri duniyaatu harkuma fuudhanii irra kaayan. Al-yawma nakhtimu ala afwaahihim usiituma caljii ilaali jedhaniin. Watukallimunaa aydiihim harki isaanii nu dubbifti. Harki isaanii harkaa dubbata. Watashahadu arjuluhum miilli isaanii ragaaba. Bimaa kaanuu yaksibuuna waan dalagan takka takkatti. Gaafa kaan kunoo miilaan achi nageessee kana na godhee harkinis cufti ni himan. حتى إذا جاءوها شهد عليهم سمعهم يا ربي سبحانه وتعالى. حتى إذا جاءوها ويتدفن جهنم شهد عليهم سمعهم قري رقا ربا وأبصارهم إجي رقا ربات. الله أكبر. قري رقابها إجي رقابات. حتى إذا جاءوها شهد عليهم سمعهم قري رقا ربا وأبصارهم إجي رقا ربات وجلودهم قوغان خلون رقا ربات بما كانوا يعملون وانسان دلقا. وقالوا جاندوبا قرتي قوغاي سانيتي خلودان. وقالوا لجلودهم خلودان مال جانين لما شهدتم علينا ما رقان رباتا خلو ما رقان ربات إيج ما لبات رقا. قالوا هيا دوبين جب دوبر جان ما رقان رباتا جنان. قالوا أنتقنا الله الذي أنتق كل شيء. ربي واجفة دبسون دبسه ربي يوفر دغا دبسا يوفر خلوتي تنا دبدو جان قبا خي خنا دبدو جان هركان دبدو جان مي اي يتامل فاين تذهبون مي سديم تجرخي مي خرم يانا مي قران خنا جلا غرم يانا بالله عليكم. هيا اكجرو تك تكتي كاميرا منسيني جرا مونجر كاميرا مننو جرا قامني خينيا غوتون كاميرا يو جن مال جتمي بالله عليك. ولماذا لا تفهمون هذا القرآن يا إخواني بالله عليكم؟ هيا إجتي ينتون خبطتي كاميرا نورتي فنيان كينيا خبط كاميرا نورتي هركي كينيا خبطتي كاميرا نورتي ملي كينيا كاميرا خلون تينيا كاميرا فنيان كينيا هدين تينيا أرمني كينيا إلكين كاميرا. إذن أتيغرتين نما كاميرا أنغوتا متوك خباتي وني أتدلي دو ربي النار كجيب الله عليك. تناف إحسان غرتي أركان إحسان الرا. ما الإحسان يناني أن تعبد الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك. سبحان الله. أمتي أنقروا إحسان يجون أن تعبد الله كأنك تراه كوانا قرتون ربي قبروا ويتدابتوا مناخي خوبة غيزتيس ربي صداتشو دكان غيزت ربي صداتشو مسجدت ربي صداتشو كاميرا كذي سر خاير ربي صداني كذي كاميرا نور خاير مركانان الله أكبر الله ربي صدان أينه كذي شر جنة وان براو دلين كخيا خبير يقولوا لنا كخيا كم قبليسو يوان انتاني دلين خسارة مو خسارة من بليسو أو ربي نوستر يا ربي نوايغو ربي نوايغو ربي نوايغو يا ربي نستر يا ربي نو إيه خدتشو فرا دعاء فرا تقولن بليسو دعاء فرا تقولن يا ربي نو إيه يا ربي نتيسي. سبحان الله والله يا جرخي. إذن لا لدو نتيخ ورغرتك آمني خين يغوتون كاميرا فرد ورانتا نغرتي فكيتنا فرد قامني خيغوت قامني خيغوتون كاميرا دا برد ورانتا سيله. حتى إذا جاءوها شهد عليهم سمعهم وأبصارهم ورساني إجساني وجلودهم غوغاني ساني رجا ربا بما كانوا يعملون وانسان دلقا. وقالوا لجلودهم غوغا ساني لما شهدتم علينا خلودان Yaa khalloo maa ragaa nurra baatan? Qaaluu antaqana Allahu. Rabbiin nu dubbise hoo? Alladii antaqa kulla shay'in ka waan cufa dubbisu. Ay maal nuun jettan duuba nuti? Inyaa minaa afaan inyaa. Dubbadhaa nuun jee dubbanne nuti. Himnee waan jiru. وما كنتم تستترون جيب الرب سبحانه وتعالى أن يشهد عليكم. رويسو ترتن مال جتن سيقله أولا من وركين جتة ولا قلفتة قرتة غندر أن تلفوتة قرتة وتلا كيفت يتا مالتا الله إيست إيست مه إيست إيست مالتا تبو غربا غربا مالتا ده إنده إنده دبي تنر راغتاي أرى دبي تنر راغتاي تناچ نفنه ويوم يشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يعملون. يومئذ قياسا يوفيهم الله. يومئذ قياسا يوفيهم الله رب إسانيف قلشة دينهم أي جزاءهم قلت ساني ديني أزدت قرتي دينهم جتشون بمعنى جزاءهم قلت ساني قلشة في ربي نما يوف قلت قلشة ما أتي ويتا قرتي أتي في رقا في الرب أودي الدي جزيك عمني خير رقا في الرب مال جت واكا عمني النار قال ما تمنفخاو ما تمرفخاو يو فيديو سيفيدن مال جتات مال جتمه ما تعالى فخاو ملئ دنيا ترتو نغرتوت. فكيف بالآخرة على رؤوس الخلائق. يومئذ قياسا يوم القيامة يوفيهم الله رب قالت إساني قلت دينهم أي جزاءهم يوفيهم الله رب قالت قلت دينهم أي جزاءهم الحق خاقايتو. ويعلمون نبيخا أن الله هو الحق المبين. ويعلمون نبيخا أن الله هو الحق المبين. ربي هكا خيف به توبيخا خلاص كسب بيخا. الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات. افتبوا يعني أجايب أماس. نمني أفانين أفانسا وسخا نمني أفانسا فرينا قمن namni arrabni isaa gartee fireena hin qabne arrabni isaa arraba badaa dubbii wasaqni afaanii yaatu eenyu jette khabiisa nama tortoraa waan tortortuu afaanii deema afaanii yaa kana jaabuun dhaggeeffadhu sigalee sigalee wasaqa wasaquma afaanii ba nama gartee qulqulluu keeysisaa xaharaa waan xaharaa afaanii ba waan gaarii afaanii ba sigalee onnee tana keeysa sigalee sammuu miti taajaja kannitu onneedha. Onnee tana keessa waswaasni kalaamni achirraa achitti ol dabra sammutti. Achirraa ajajni kannama onnee tanarraa kannama. As keessa waan ati wali qabattu kanaaf baasa arraba diimaa kana. Diimaa kanaatu okkotee achi keessa onnee keessa waan jiru qalbii ta'e keessa waan jiru arrabaa baasa. Idan tortoraan namaa wasaqni namaa namni adaba hin qabne shamarran adaba hin qabne dhiirti adaba hin qabne sigalee keessa isaanii wasaqa wasaqa baasa. خخيس ثاني قل كله ناموس قبو والناموس قبو دبت. الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات. الوانجو وانجو رقيفة ربي سبحانه وتعالى. إذن ورقري وانجان الخبيثات من النساء للخبيثين من الرجال. دبرتين قرتي بدون دبرتين بدون خبيثني سيقالي بدون بالغين سيقالي زنا في تورتورا في واج وفلاقتو ديرو مكسي للخبيثين ديرا كيسيتي بالغي تورتورا غرتي واج وفلاقتو يرومتي اكسي والجل ديما. والخبيثون من الرجال ديرتي بدون خبيثني بدان سيقالي للخبيثات دبرتي بدو كيساتي فتاتي غوري غورا فرادو دغيفدو جلت. والطيبات من النساء دبرتين ناموس قبدو طيبات. والطيبات من النساء دبرتين ناموس قبدو تأدب قبدو تأفانسي فرينا قبو تأدب قبدو تغرتي إيمان قبدو تإيمان غرتي توبي للطيبين من الرجال إيرا غرتي ناموس قبو أدب قبو سنيف تاتي. رسول صلوات ربي وسلامه عليه سيد ولد آدم أكان غرتي ها أطيب الطيب أطيب أكان غرتي رسول صلوات ربي وسلامه عليه عائشة نساء مالتي. والطيبون من الرجال للطيبات من النساء. إذن إذا كان الرسول صلوات ربي وسلامه عليه أطيب الطيبين، أطيب الطيبين يجو، أطيب الطيبين، إذا كان الرسول صلوات ربي وسلامه عليه أطيب الطيبين وخيرة الأولين والآخرين، استبان أن الصديقة رضي الله عنها عائشة أم المؤمنين من أطيب الطيبات. أكسيجو تكسني إرتي سيقالي والطيبات للطيبين تكا دبرتي في ديران فسرا سيقالي تفسيري تكويجو. الخبيثات دبرتين ببدون دبرتين غرتي كشلبين سيقالي دلوني تيك توك gubbaa iyyu سيقالي تا تيك توك gubbaa naamusa hin qabne سيقالي balaaqalaan TikTok gubbaa للخبيثين balaaqaluma TikTok gubbaa akkasiitiif akkasiitti gartee jechaa oolu gartee saniif taate. وهذا لا شك في ذلك. والخبيثون للخبيثات، والخبيثون إرتي ببدون حمان كأفان ساغي ساغرتي وان إبليس قام فتبو، أفان ساغي سا إبليس وان قام فتبو وسقا غرتي فرينان كم أفان سا للخبيثات دبرتي أكيسات فرينان كم نتغرتي وان سين تفتو بومبي سين دربتو أفان سيغنا خيسا يستحيي إبليس، إبليس ني قام فتا لما براتي بر إبليس قام فتا سنجي نما كسيتي فتاتي سينيس. والطيبات للطيبين، والطيبات دبرتين أدبك أبدو تناموسك أبدو تقادبك أبدو للطيبين دير ناموسك أبدو تأدبك أبدو فتاتي. والطيبون ديرتي ناموسك أبدو تأدبك أبدو للطيبات دبرتي قرتي ناموسك أبدو تأدبك أبدو فتاتي. أولئك ورخون مبرؤون قل كله دغرته مما يقولون وان إسان جاني را سيقالي قل كله أنيو عائشة في صفوان قل كله قل كله وان كرر أبدا إيه لهم إسانيفت مغفرة ورزق كريم أرارا ما في رزق غرتي أجايبات تكسن. تفسيري لمدى مجاهدي في سيد بن جبيري في أكثر المفسرين والنيسان تفسر الرقودة مفسر توتا وانجان الخبيثات للكلمات، الخبيثات يعني الكلمات جان الخبيثات جتي ببدان تقول أه للخبيثين الكلمات الخبيثات جتي غرتي ببدان من القول للخبيثين من الرجال جتي ببدان جتي وسخني حمان أفان نما بو أه للخبيثين من الرجال دير بدو رافته جتي ببدان دير بدات ماجبوت جتي ببدان غرتي نما أفاني بو دير ببدو أفاني با تك سيقولي الكلمات الخبيثات من القول للخبيثين من الرجال جتي ببدان الخبيثات جتي ببدان أفاني بو للخبيثين دير ببدا أفاني با والخبيثون من الرجال إرتي ببدون للخبيثات من الكلمات جتي ببدا تفتي إرتي ببدون جتي ببدا تفتي سبحان الله إرتي ببدون جتشو جتشا غرتي ببدا تفتي والخبيثون أي من الرجال يجو للخبيثات جتشا ببدا إرتي ببدون جتشا ببدا غرتي وسخة هذا تي ماري غودي ماري ماري غودي ماري متكشو غودي خوني سان الرابع نمني مؤمنا نمني مؤمنا نما سينا بارو أفانسا الرب نسان أمسك أبجي رسول الله صلى الله عليه وسلم خلاص فرد جرا فرد جرا وري أدبا كمني هايا إيجاسيو والكلمات الطيبات جتشي غرتي غارين ها من القول للطيبين من النساء من الناس نما غارين رابا جتشي غارين نما غارين رابا جتشي ببريدان نما غرتي خيسيسا غارين رابا والطيبون من الناس غارين غرتي والطيبون لا وان جو ربين والطيبون اي من الناس ومن غارين نمني غارين للطيبات من الكلمات للطيبات جيمي للطيبات من الكلام جتش غاري نمني غارين جتش غاري تفا كوني إسا خيسي نغيا قبو عربني سالي وان نغيا قبدو باسا كوني إسا خيسي بدا وان عربني سا كده باس وان بدو باسا وهكذا أولئك مبرؤون قل كله دغرته مما يقولون وان إسان جانرا صفواني في عائشة قل كله كل إنما غرتي ناموس قبو قربان إسان ولورت أوفن انتلتي إسان ولورت أوفن وان إسان جانرا قل كله لو مسانيفتي مغفرة أرارمني ورزق كريم رزقي غاري بريدو تهف يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم سيقولي من أنا ما جزي سنتن أدبا دودو يتمو مالي سن إن شاء الله برو للديبنا وجزاكم الله خير جزاء بارك الله فيكم نقيت السلام عليكم ورحمة الله وبركاته.